جی خواتین و حضرات، ایں ٹائم جیڑھی شخصیت، جیڑھی ہستی میرے نال موجود ہے، انہاں دے بارے دے وچ ایہو کجھ آکھا ویندا ہے کہ ہمیشہ انہاں نے ہک جج دا کردار ادا کیتا ہے۔ انہاں نے ہر ثقافت، پاکستان دے جتنے وی صوبیاں دی ثقافت ہے، جتنے علاقائی ثقافت ہے، کلچر ہے، اوندا وزن کیتا ہے۔ لیکن ہر ویلے انہاں نے سرائیکی کلچر اور سرائیکی ثقافت دے نال دل توں محبت کیتی ہے۔ ساݙے نال موجود ہن سینئر ڈائریکٹر آدم راٹھوڑ صاحب۔ میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ کہ فخر سرائیکستان، میں ایویں کیوں نہ آکھاں کہ سرائیکی کلچر اور ثقافت دی پہچاݨ کراوݨ والی شخصیت غفور ملک صاحب دے حوالے دے نال میں آپ دے کولوں کجھ چند ہک ڳالھیں کرݨا چاہساں کہ آیا کیا غفور ملک صاحب ایز اے آرٹسٹ کیسے ہن، ایز اے دانشور کیسے ہن اور ایز اے دوست کیسے ہن۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ غفور ملک، ظہور ملک اور منظور ملک، میری ان سے ملاقات 86، 87 میں ہوئی۔ فلیٹ کلب میں ان کا بڑا خوبصورت سرائیکی تھیٹر پریزنٹ ہوا تھا۔ ان دنوں کے بعد سے لے کر آج تک یہ میرے دل میں بس گئے۔ جہاں تک غفور ملک کی بات ہے، as a artist, as a writer, as a صحافی، میرا تعلق دراصل تھیٹر سے ہے، اس لیے میں کہوں گا وہ کریئیٹر تھے۔ اتنے بڑے کریئیٹر تھے کہ وہ جس کریکٹر کو آبزرو کرتے تھے، میرا لاسٹ کھیل انہوں نے کیا۔ میں نے ایک سرائیکی پلے کیا تھا، ݙکھاں دی وستی، ان میں انہوں نے بڑا خوبصورت کریکٹر ادا کیا، بہت خوبصورت۔ اور میں سمجھتا ہوں کہ ایک آرٹسٹ جب کسی کریکٹر کو آبزرو کرتا ہے نا، تو اصل اس کی پہچان وہی ہوتی ہے۔ اس کی باڈی لینگویج، اس کی پرفارمنس، فیس پرفارمنس، اس کے ہاتھوں کا کام، اس کے فٹ ورک، جو میرا شعبہ ہے اس لیے مجھے پتا تھا، وہ ساری چیزیں وہ نکال کر پریزنٹ کرتا ہے اس کریکٹر کو۔ تو ایک ایسے کریکٹر کو انہوں نے پریزنٹ کیا جو ایک سرائے تھا، اس کا مالک تھا وہ، اور انہوں نے اس خوبصورتی سے اس کو ادا کیا کہ ڈائریکٹروں کو بہت کم ایسا آرٹسٹ ملتا ہے، جبکہ وہ خود ڈائریکٹر تھے، ماشاءاللہ خود رائٹر تھے، وہ ان چیزوں کو سمجھتے تھے۔ سب سے بڑا نفیس انسان تھا، بہت محبت کرنے والا۔ پچھلے تھوڑے عرصے پہلے وہ کسی بڑے سنگر کو یہاں آرٹس کونسل میں لا کر ایک شو کرنے والے تھے، اس کی تیاری میں تھے، اور اکثر وہ کبھی بھی کسی پروگرام کی پریزنٹیشن کر رہے ہوتے تھے تو مجھ سے مشورہ کیا کرتے تھے۔ تو پچھلی دفعہ کافی حد تک بیٹھ کر ان سے کافی تفصیلی بات ہوئی، اور بہت بڑے شو کی تیاری میں تھے۔ اللہ جانتا ہے کہ کیا کیا انہوں نے خواب دیکھے تھے۔ اللہ پاک پروردگار ان کی مغفرت فرمائے، اللہ ان کے درجات بلند فرمائے، کیونکہ فنکار جو ہوتا ہے نا، وہ میری نظر میں ایک فقیر ہوتا ہے، کیونکہ فقیر ہی وہ سارے رول ادا کر سکتا ہے، چاہے وہ امیری کے ہوں، چاہے وہ غریبی کے ہوں، چاہے وہ بادشاہوں کے ہوں، چاہے وہ خادموں کے ہوں، وہ فنکار ہی سارے کرتا ہے۔ اور جس فنکار میں لچک ہوتی ہے نا، وہ بہت بڑا فنکار ہوتا ہے۔ غفور ملک بہت بڑا فنکار تھا، بہت بڑا پلانر تھا، بہت بڑا کریئیٹر تھا۔ اور بس میں کیا لفظ ادا کروں ان کے لیے کہ اس کی سوچ جس کسی پلے کے لیے تیاری میں ہوتی تھی تو سب سے پہلے ان کریکٹروں کی آبزرویشن کرتا تھا، اور باقاعدہ وہ ہر کریکٹر کے ساتھ بیٹھ کر نا ڈسکس کیا کرتا تھا، ان کریکٹروں کو بتایا کرتا تھا کہ یہ کریکٹر یوں ہے، یہ کریکٹر یوں ہے، اس کو ایسے کرنا ہے، اس کو ایسے کرنا ہے۔ اچھا راٹھوڑ صاحب، ماشاءاللہ تساں بذات خود ہک سینئر ڈائریکٹر وے تساں، بلکہ میں اگر اے وی آکھاں تے غلط نہ ہوسی کہ تساں ہک اکیڈمی وے، کیونکہ میں جناب دے نام توں بڑا سارا واقف ہاں۔ تساں بڑے سارے لوگاں کوں تیار کیتا اور ہمیشہ تساں اکیڈمی جیڑھی ہوندی ہے، اکیڈمی دے کولوں کہیں شے دا انصاف کرواوݨا، میں سمجھدا کہ اکیڈمی اوکوں پورا ناپ اور تول کے کریندی ہے۔ غفور ملک صاحب ایز اے آرٹسٹ بہت اچھے ہن، ایز اے ڈائریکٹر بہت اچھے ہن، ایز اے رائٹر بہت اچھے ہن۔ ملک برادران دے اتے اللہ دی ہک ایسی خاص کرم نوازی ہے انہاں تریہاں بھراواں تے لیکن میں سمجھداں کہ غفور ملک، ملک برادران دی شناخت دا ناں ہے، پہچاݨ دا ناں ہے۔ تساں کیا آکھسو؟ بالکل، یہ حقیقت ہے۔ غفور ملک، ظہور ملک اور منظور ملک، انہوں نے کراچی میں جس طرح سے اپنی پہچان کرائی، اور نہ صرف اپنی پہچان بلکہ اپنا کلچر، اپنی برادری کو جس طرح سے انہوں نے بلڈ کیا، یہ کسی عام انسان کی بات نہیں ہے۔ اس کے لیے بڑا وقت لگتا ہے، اس کے لیے بڑی سوچ لگتی ہے، اس کے لیے بڑا پیسہ لگتا ہے۔ انہوں نے پیسے کی خاطر نہیں کیا، انہوں نے اپنی برادری کے لیے، اپنی قوم کے لیے، اپنی زبان کے لیے جو جو کچھ کیا، میرا خیال ہے، میں اگر غلط نہیں ہوں تو انہوں نے چینل کھولے، انہوں نے رسالے کھولے، انہوں نے اپنے اخبار نکالے، اور انہوں نے تھیٹر پر جو کچھ کیا، تھیٹر پر کسی ثقافت کو پیش کرنا ایک بہت بڑا سینسیٹیو کام ہے، کیونکہ اگر کسی برادری کی ذرا سی بھی اونچ نیچ ہم اگر پریزنٹ کر جاتے ہیں نا، تو یہ ساری عمر کا دھبا لگ جاتا ہے۔ اور اتنا بڑا سینسیٹیو کام کرنا کسی عام آدمی کے بس کی بات نہیں ہے۔ راٹھوڑ صاحب، میں آخری سوال کریساں کہ غفور ملک صاحب، جنہاں دی مادری زبان سرائیکی، جیڑھے سرائیکی دے عاشق ہن، زبان ہووݨا، زبان تے 9 کروڑ سرائیکیاں دی زبان سرائیکی ہے، لیکن اپݨی زبان دے نال، اپݨے کلچر دے نال، اپݨی ثقافت دے نال اتنی ساری محبت کرݨی۔ میں انہاں دے بارے چ اے وی سݨیا کہ جݙݨ او کراچی آرٹ کونسل دے وچ کوئی وی پلے کرے نا، تے باقی جیڑھے ساݙے اردو، پنجابی، سندھی، باقی زباناں دے دوست بھرا آرٹسٹ ہن، انہاں دی خواہش ہوندی ہے کہ یار ملک برادران دے پلے چ ساکوں وی کم ملے۔ تساں ذرا ایں ڳالھ دی وضاحت کریسو۔ دیکھیے، میں آپ کو اس لیے بات بتاؤں، بہت اچھا سوال ہے آپ کا۔ اصل میں ایک پلے جو ہوتے ہیں نا، سوشل پلیز ہوتے ہیں، جو کہ عام طور پر پیش کیے جاتے ہیں، اور ایک پلے وہ ہوتے ہیں جو کسی کلچر پر پریزنٹ کیے جائیں، اور کسی آرٹسٹ کو کسی کلچر کا پلے ملے، یہ اس کی خواہش ہوتی ہے۔ اور کسی کلچر کے پلے کو پریزنٹ کرنا ایک بہت بڑا، یوں سمجھ لو، آرٹسٹ کے لیے ایک بہت بڑا چیلنج ہوتا ہے۔ اسی لیے آرٹس کونسل میں جب ظہور ملک یا غفور ملک یا منظور ملک جب کوئی کھیل اپنا پریزنٹ کرتے تھے، تو کافی لوگ جو تھے، کافی آرٹسٹ جو ہوتے تھے، وہ اس میں یہی سمجھتے تھے کہ ہمیں ایک انٹری اس میں مل جائے، تاکہ اس کریئیشن میں، اس ثقافت میں ہماری پریزنٹیشن ہو جائے۔ یہ بہت بڑا کام ہے۔ اور میں کہتا ہوں کہ پھر دعا دوں گا اس وقت ظہور ملک کو اور منظور ملک کو کہ آئندہ آنے والے دنوں میں غفور ملک کے نام کو اسی طرح روشن رکھیں۔ اس نے جو اپنا مشن چھوڑا ہے، اس مشن کو کمپلیٹ کریں۔ ہم ساتھ ہیں ان کے۔ اللہ تعالیٰ ان کی مغفرت فرمائے۔ راٹھوڑ صاحب، آخری ڳالھ کریساں، میری ذاتی خواہش ہے، کیونکہ میں اور میرا جھوک ٹی وی غفور ملک صاحب توں بعد یعنی نامکمل آکھو، ادھورا آکھو، او بندہ میری طاقت ہئی، میری جرات ہئی، بلکہ میری کیا، پاکستان دے وچ جتنے وی لوگ حقیقت پسند ہن، حقائق بیان کرݨ والے ہن، سچ اور اپݨے کلچر اور اپݨی ثقافت نال محبت کریندے ہن، تے غفور ملک انہاں دے نال محبت کریندا ہئی۔ کراچی آرٹ کونسل دے اندر ساݙے ایں جھوک ٹی وی دے طرفوں اساں کوشش کریندے پئے ہیں کہ اساں سال اچ ہک ایسا پروگرام رکھوں جیندے تے جیڑھے ساݙے دھرتی دے خوبصورت نام ہن، ڈائریکٹر، ایکٹر، شاعر، ادیب، دانشور، گلوکار، اساں انہاں دے یاد دے وچ ہک ݙینہہ رکھوں۔ تساں کیا سمجھدے وے کہ آیا کیا اساں ایندے تے کامیاب تھی سکسوں؟ کیونکہ ماشاءاللہ تساں موسٹ سینئر ڈائریکٹر وی وے، اکیڈمی وی وے، اور یقیناً سرائیکی لور وی، میں اگر تہاکوں آکھاں تے غلط نہ ہوسی۔ نہیں، یہ آپ کی بات صحیح ہے۔ اصل میں دیکھیے، ہمارے آرٹس کونسل کے جو پریزیڈنٹ ہیں نا، محمد احمد شاہ، وہ اس کام کو بہت سراہتے ہیں۔ کسی بھی ثقافت کی پریزنٹیشن کے لیے وہ بھرپور ان کے ساتھ ہوتے ہیں، اور ضرور کرنا چاہیے یہ، کیونکہ اپنی ثقافت کو آگے لے جانا، اپنی ثقافت کے فنکاروں کو پریزنٹ کرنا، یہ ہر کسی کا فرض ہے۔ تو یہ بہت اچھی بات ہے۔ اگر یہ کام ہے تو ہم بھی آپ کے ساتھ ہیں اور بھرپور آپ کا ساتھ دیں گے۔ اللہ تعالیٰ آپ کو، آپ کے اس چینل کو اور غفور ملک، ملک برادران کو اللہ پاک صحت و تندرستی عطا فرمائے۔ جی خواتین و حضرات، موسٹ سینئر شخصیت، اکیڈمی دا درجہ رکھݨ والی شخصیت، اور ساری زندگی حق اور سچ دے نال محبت کیتی۔ اور پاکستان دے تمام کلچراں دے نال، تمام صوبیاں دے کلچراں دے نال، ثقافت دے نال برابر دی محبت کیتی۔ لیکن سرائیکی لور، سرائیکی قوم دے دیوانے، ملک برادران دے نال بڑی ساری محبت کرݨ والی شخصیت ساݙے نال گفتگو کریندی پئی ہے۔ ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی دے نال۔ حالی ٻہوں سارے لوگاں دے کولوں اساں ڄاݨنا ہے فخر سرائیکستان غفور ملک صاحب دے بارے۔ بہت شکریہ سر۔